سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ تاں تھکیڑا لہہ ڳیا ہوسی نا کافی۔ میں اڄ شور مچایا ہی کائنی، میں تے شور ہے ڈھیر سݨی ٻیٹھن، میں نہ مچاواں۔ ابو ذر سݨدا ٻیٹھیں ڳالھ کوں؟ توجہ میری طرف رکھائے، توجہ میری طرف رکھائے۔ میں آخری ڳالھ کرݨا چاہندا۔ دروازہ کھولیس، آکھیس پاک کائنی سئیں، ساݙے تھاں ہی پاک کائنی، ساݙے بسترے ہی پاک کائنی، اساں کلمہ کائنی پڑھیا، اساں بھا دی پوجا کریندے ہیں، ساݙا نہ سہی، مسلمانیں دا نبی تاں ہے۔ آؤ ساݙے گھر دے وچ۔ جے کھاوݨا چاہو تاں حاضر ہے، جے سیالے دی رات کٹݨا چاہو تاں کپڑا حاضر ہے۔ آکھو شہزادے اندر ستن، اوندا بعد ݙتس، مدینے والا پہلے آیا کھڑے۔ فرمایا میرے پتر کوں سماویں بعد، کلمہ تیکوں میں پہلے پڑھینداں۔ سوہݨا اتنا کرم۔ فرمایا آپ تاں آکھی اساں پاک کائنی سے۔ سوہݨا کیا کریندے ہو؟ فرمایا کوئی مینجی کولوں کلمہ پڑھدے، کوئی ملا کولوں کلمہ پڑھدے، کوئی پیر کولوں کلمہ پڑھدے، کوئی ݙاݙی تے ݙاݙے کولوں کلمہ پڑھدے، کوئی ابے تے اماں کولوں کلمہ پڑھدے۔ تساں آمنہ دے لال دے ہتھوں کلمہ چا پڑھو۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، حیاتی ہووی حیاتی۔ نبی سئیں فرمائے ذال کوں گھن آ کلمہ پڑھینداں۔ پاک تھیوو، میرے پتریں واسطے پاک روٹی پکاؤ۔ تہاݙا گھر پاک، تہاݙا دل پاک، تہاݙے بستر پاک۔ تے کونڈا ݙیوݨ والا جوان ستے۔ میں کہ مولوی اوقات بھل ڳئی، ساݙے مصلے تے ساکوں بھونکدے۔ محشر ہے، قیامت دا ݙیہاڑا ہے۔ پاک نبی دی بارگاہ دے وچ، سوہݨا، میں تہاݙا کلمہ پڑھے، میکوں جنت the ticket تاں ݙیو۔ نبی سئیں منہ پھیر کھڑن، فرمایا ونڄ گواہ ڳول آ۔ تیرے کول ثبوت ہے تیں ساݙا کلمہ پڑھے؟ آکھے جی میرے کول ݙاڑھی ہے۔ سرکار فرمایا رہی، سکھیں دی ݙاڑھی تھوڑی ہے۔ سوہݨا میں ساری زندگی پاکیزگی نال گزاری ہے۔ سرکار فرمایا تیرے دل دے وچ پلیتی ہے، تیرے باہر دی پاکیزگی کوں میں کݙے کراں؟ ونڄ گواہ ڳول آ جیڑھا گواہی ݙیوے تیں میݙا کلمہ پڑھے۔ سئیں میرے کول تاں کوئی گواہ کائنی۔ فرمایا رات گواہ منگدا ہاویں، ہݨ گواہ کوئی کائنی۔ میں ایں کیمرے دے سامݨے، کیمرے والا توں جاڳدا کھڑیں نندریں؟ رٹ تھی کھڑ، ڈانگ والے ہتھ تے آ۔ آکھو ذرا سبحان اللہ۔ توجہ میری طرف، توجہ میری طرف۔ میں شاہ صاحب دا ہتھ کھڑا کروائے، اے کیمرہ گواہ ہے، میں چند ݙینہہ مصروف ہاں۔ آپ دی زیر صدارت اساں اتھاں درس قائم کریسوں اور ایں جا دے اتوں قیصر بھائی دے بابے دی سراندی ݙینہہ رات قرآن پڑھیسی۔ اساکوں پاگل سمجھیا ہوئے؟ اساں فتویٰ ٻیٹ درے دے لونڈیاں کولوں گھنسوں؟ تے کوئی بیڑا کوئی نہیں لیندا منگیا ہویا، توں سارے تے فتوے لیندیں۔ تیرا دماغ ہے یا دنیا دا چچل ہے؟ بکواس بند کر۔ خبردار، ساکوں تیرے جنازے پڑھاوݨ دی لوڑ نہیں۔ ونڄ اپݨے کہیں ٻئے کولوں جنازے پڑھا۔ اساں جنازہ اوندا پڑھیسوں جیڑھا ساݙے خاندان دا ادب۔ اساں کتے دے جنازے نہیں پڑھدے۔ اساں بھونکݨ والے دے جنازے نہیں پڑھدے۔ اساں جنازے اوندے پڑھسوں جیڑھا نماز اچ درود پڑھے، نماز دے باہر ہی درود پڑھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک۔ حضور قبلہ شریعت ناصر سئیں، کیا بات ہے حضور، دل مول کھن کیتا، کشت زعفران، بہت سوہݨا حضور۔ توں جیڑھے دریا ٹوری ودی، ساکوں پتہ کائنی؟ حضور، کیا بات ہے۔ ایسا نحس وی توں ملدی ہوئی منجھ دے اڳوں ٹپ پویں، منجھ کھیر نہیں ݙیندی۔ خبردار، سیدیں کوں کمزور نہ سمجھیں۔ علی المرتضیٰ کا گھر بھی کیا گھر ہے، جسے دیکھو ہر ایک بچہ شیر خدا معلوم ہوتا ہے۔ اساں نہیں سوریں دے جنازے پڑھیندے، اساں سنیں دے جنازے پڑھیسوں۔ کیونکہ ٹائم نہ ہووݨ دی وجہ نال مطلب ہے، اساں آ نہیں سڳدے، لاہور ہوندے ہیں یا ٻئی جاہ تے ہوندے ہیں، کیا مطلب ہے؟ اور بیٹھ رہی والے تساں ساری زندگی سوریں نال گزار تے فتوے سیدیں تے لیسو۔ کچے وچ سور نہ رلا، حلال کوں حلال رکھ، حرام کوں حرام رکھ۔ سید کوں بھونکݨ والا سب کجھ ہو سڳدے، مسلمان نہیں ہو سڳدا۔ شریف آدمی ہے فخر الدین شاہ صاحب، مفت مل ڳئے۔ ایہو جیہے جوان پنجاب دے وچ ہوون، سونے نال تلیندے ہیں اساں انہاں کوں۔ غیرت مند سید دا ناں ہے فخر الدین شاہ۔ اور میں حضرت مولانا سعید صاحب، میں تو گواہ بݨینداں، اساں اتھاں مدرسہ قائم کرے، اساں اتھاں قرآن پڑھیسوں، اساں اتھاں درسگاہ بݨیسوں۔ ساکوں کہیں دے چندے دی لوڑ نہیں، ساکوں چندے واسطے علی کافی۔ اور میں یہ بھی ݙسݨا چاہندا، مرزائیں دے کٹھے چاہ پیوݨ والا، توں بھونکدیں سیدیں کوں؟ مرزائیں دے چکے توں اٹے پیواوݨ والا، توں بھونکدیں سیدیں کوں؟ مرزائیں دے نال، اگر کوئی سید بھی مرزائیں نال رکھدے تاں او بھی غلط ہے۔ میری قوم دا کوئی بندہ اگر مرزائیں نال معاملات رکھدے، میں اوندا بھی مخالف ہاں۔ تیری قوم دا کوئی بندہ اگر مرزائیں نال معاملات رکھدے، میں اوندا بھی مخالف ہاں۔ سمجھاوݨا ساݙا کم ہے، اساں سمجھا ݙتے۔ اور ایک ڳالھ یاد رکھاہے، سید فخر الدین شاہ صاحب ساݙے واسطے حسینی کردار ادا کیتا۔ اساں اتھ ٻہہ کے سݨدے ٻیٹھے ہیں، اے سید زادے کتنا کتنا ساݙے ایمان کوں آکھو بچائی ٻیٹھے، ٻدھ ݙتی ٻیٹھے۔ ݙیندے کیا ہو؟ میݙے ہنجو نکل جان، میں شاہ صاحب دی جتی ݙٹھی۔ گاڑی اڄ تک نہیں گھن سڳیا۔ زندگی دی آسائش ہر بندے کوں ضرورت ہے۔ 500 تے رکھی کھڑے ہو، نالے تہاݙے جنازے پڑھاؤں، نالے بکواساں سݨوں۔ ادھے جیڑھے ٻاہروں نکل کھڑدے ہو، سب پتہ ہے جیڑھے دریا تساں ٹوری ودے ہو۔ سادات عظام، سجاد سادات عظام، آل رسول، اولاد علی۔ کیا بات ہے حضور، جان قربان۔ اور میں سدھی ڳالھ کرݨا چاہندا، جیڑھے مائی دے لال کوں تکلیف ہووے، تے 8، 10 ݙیہاڑے رہ ڳئے ربیع الاول دے، تساں سݙائے، میں آپ آوساں۔ جے کھٹڑے دے تلوں نہ ٹپاواں تے علی دا پتر ہی نہ ہاں۔ اساں بندے نہیں ݙٹھے۔ ہیٹھ رہی والے تساں، مطلب ہے، اتھاں عالم کوئی نہیں، سید صاحب ٻاہر ہن، اور جیڑھے مطلب جوہاں کوں پٹو تلوں عالم نکلدا پئے۔ خبردار! اے محفل نعت اساں پاک نبی دے گھرانے دی عزت واسطے سجائی ہے۔ جے کوئی چنڳی نہیں لڳدی، گھر چلے ونڄے۔ میں ٹائم تھوڑا زیادہ نہیں گھنݨا چاہندا۔ سبحان اللہ۔ چند ڳالھیں عرض کیتے ہن، باقی ڳالھیں وہ بھی عرض کرݨے ہیں۔ میلاد کہتے ہیں بدعت ہے، شکل تے ݙیکھ گھنی۔ اذان سے پہلے صلوٰۃ پڑھنا بدعت ہے، محمد کے نام پر انگوٹھا چومنا بدعت ہے، قل خوانی کرنا ناجائز ہے، ایسا کرنا قرآن و حدیث میں نہیں ہے۔ تیرے پیو دا نکاح قرآن و حدیث ہے جے؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کہ جو چیز قرآن میں نہ ہو وہ حرام ہے۔ میں کہ تیری اماں دا نکاح تیرے بابے نال تھئے، قرآن چ آیا کھڑے؟ بلکہ آکھساں حرام پیو دی حرام اولاد ہیوے۔ چھو چھو کریندے ہو، سامݨے آؤ اور رچھ جیݙا مولوی گھن تے آؤ۔ چھوٹا موٹا نہ ہووے، وݙا مولوی گھن تے آ، بانبڑ ملا گھن تے آ۔ میلاد بدعت نہیں، کائنات دی تخلیق توں پہلے خلاق عالم نے کعبہ بعد وچ بݨائے، میلاد پہلے۔ اٹھی تے داد ݙیو، اٹھی تے داد ݙیو یار، اٹھی تے داد ݙیو۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ سݨ، توجہ نال ݙے، میں قرآن سݨاواں۔ میں ڳالھ مکا ݙتی ہے، میں ٹائم نہیں کھاوݨا چاہندا۔ اے بدعتیو، اے میلاد دے منکر مجوسیو، اللہ نے پنج نبیاں دا میلاد قرآن وچ منائے۔ میدان وچ آ، بابے کوں سݙیا، بابو کوں سݙیا۔ کلھا نہ آویں، کلھا تے فخر الدین شاہ صاحب دی جتی تیکوں کافی ہے۔ میں تاں انہیں دے جتیاں چاوݨ والا، انہیں دا نوکر کھڑا تھیا۔ پہلے سپارے چ آدم دا میلاد، اٹھویں سپارے چ پیارے خلیل دا میلاد، 16ویں سپارے چ حضرت یحییٰ دا میلاد، 16ویں سپارے چ حضرت عیسیٰ دا میلاد۔ میں قرآن کولوں پچھے، اے قرآن، نبی آوے میں کیا کراں؟ میکوں طریقہ ݙس، نبی دی آمد دا استقبال کراں۔ قرآن مسکرا پئے، فرمایا، وسلام علیہ یوم ولد، جݙاں نبی دی ولادت ہووے، سلام۔ نحسا، گندی شکل والا قرآن دی ڳل کردا۔ اذان سے پہلے صلوٰۃ و سلام پڑھنا بدعت ہے۔ فجر دی نماز دے کولوں، اذان کولوں پہلے حضرت بلال چوبارے تے ٻہہ تے اذان آلی آواز دے نال اہل بیت تے درود پڑھے، ول اذان ݙتی ہے۔ آ سامݨے آ۔ قرضہ چھوڑ ݙے، وعدہ رہے۔ آکھو سبحان اللہ۔ سوال ہے، انگوٹھے پر نام چومنا۔ میں کہ توں باندر دی نسل ہے یا آدم دی نسل ہے؟ ابا تیݙا تے ناں چمدا رہ ڳئے، تیݙا ڈی این اے تبدیل تے نہیں؟ جے اماں حوا تے ابے آدم دا ڈی این اے ہے تے آ، ول تیری اماں حوا دا نکاح پاک آدم دے نال درود دے مل تے تھئے۔ ساݙی اماں دا ورثہ ہے، تیݙی اماں دا ہووے تے پڑھوا گھدا کر، ساݙی اماں دا ہے، کائنا چھڑیسوں۔ ٻیا سوال ہے، بھلا کہیں ویلے سݙائے۔ قل خوانی دے بارے۔ مسلمان مرے تاں قل پڑھوں، جے مرے سوئر توں۔ میں کہ توں ٻیٹ دریے اچ ٻیٹھے، جنگل اچ ڳیا کر، سچی مونج پکڑایا کر، کٹ کٹ تے ویچی رکھ۔ ٻاہر نکل۔ معاملات ٻہوں اڳتے ودھ چکے۔ اے مسئلے نہ پچھے کر۔ ہݨ مسئلہ پچھݨے تے اے پچھ، نبی سئیں زیارت کݙاں کرویسن؟ میلاد دی محفل سجائی ہے۔ سوہݨا مل کݙاں لیسو؟ ساکوں زیارتاں کݙاں کرویسو؟ اساں میلاد دی محفل اچ تیݙے ناں دے نعرے مارین، اساں تیݙی پارٹی دے ہیں، اساں تیݙا جھنڈا چاوݨ والے ہیں، اساں تیݙے ناں دے نعرے لاوݨ والے ہیں، اساں تیݙے راہ تے ٻاہوݨ والے ہیں۔ سوہݨا کرم فرماؤ، ساکوں زیارتاں کݙاں کرویسو؟ آکھو آمنہ دا لال مسکرا پئے، فرمایا مونجھا نہ تھی، ککڑے تے درود پڑھ تے سم تھی، جڳیساں ای سہی، چہرہ ݙکھیساں ای سہی۔ تیرے عشق دی تہہ تک پہنچے ہیں۔ اچھا، ہݨ میں بس کرتا ہوں، اے دیکھو۔ پڑھو سئیں، پڑھو۔ پڑھو سئیں، پڑھو۔ پڑھو سئیں، پڑھو۔ توجہ، توجہ۔ سبحان اللہ۔ توجہ میری طرف، توجہ میری طرف، توجہ، توجہ میری طرف۔ تہاݙی محبت دا شکریہ۔ میں بس پیا کرینداں۔ ہݨ ہک دفعہ میں آکھساں، اچی سبحان اللہ سݨو۔ وجہ اے ہے، دشمن سڑ پوے۔ بس۔ سبحان اللہ۔ بس، ایہو وجہ۔ کیونکہ تساں ساکوں چھیڑݨ واسطے تساں اے میلاد منیندے ہو۔ میں کہ نبی دا ذکر تہاݙی چھیڑ ہے، انشاءاللہ تہاݙے وݙیاں کولوں گھن تے چھوٹیاں تک ساریاں کوں چھیڑیندے رہسوں۔ میکوں آہدے، ہمیں تو نظر نہیں آئے، تمہیں نظر آتے ہیں، میلاد مناتے ہو، ہمیں تو کبھی نظر نہیں آئے۔ میں کہ اݨ ݙٹھے تے کہیں سے آکھیا، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ اݨ ݙٹھے تے کہیں سے آکھیا، اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تے شاناں سب بݨیاں۔ میں ڳالھ کرݨا مکئی، میں آخری ڳالھ کریندا۔ اساں اتھ آئے ہیں، سوہݨا، جو اساں نکمے کولوں تھی سڳدا ہا، اساں کیتے۔ توں تاں رب دے خزانے دا مالک ہیں۔ جے انہیں نوکریں دے ویڑھے کوں وسا چھوڑیں، تیݙا لڳدا تاں کجھ نہیں۔ تیݙے عشق دی تہہ تک پہنچے ہیں، اساں آخری ساہ تک پہنچے ہیں۔ دھوں دکھدا ہر کوئی ݙیکھ آندے، اساں ٻلدی بھا تک پہنچے ہیں۔ اساں ٻلدی بھا تک پہنچے ہیں۔ حسن نبی دی نعت دے وچ اساں لوگ خدا تک پہنچے۔ اچھا، مصر دے لوگ میلاد منیندن۔ سوہݨا، سݨدے تاں ہوسو۔ یہ جملہ بہت وݙا ٻولے، میکوں سمجھ نہیں ہے میں کیا بولوں۔ تیری جبیں پہ جو حادثوں کے نقش ابھرے، مزاج گردش دوراں بھی لڑکھڑا جائے۔ تو مسکرائے تو صبحیں تجھے سلام کریں، تو رو پڑے تو زمانے کی آنکھ بھر آئے۔ کیا بات ہے۔ عمر دراز۔ مصر دے لوگ میلاد منیندن۔ تساں مصر والے دا میلاد سݨدے تاں ہوسو۔ نبی سئیں مسکرا پئے۔ فرمایا، جی ہاں، مصر والے دا میلاد سݨدے ہیں۔ اور تے ݙیکھیں۔ ول امام صالحی پچھدن، جلد اول ہے، صفحہ نمبر 443 ہے۔ اور تے ݙیکھیں میری طرف، اور تے ݙیکھیں۔ مصر والے دا میلاد سݨدے تاں ہوسو۔ اڳوں نبی سئیں مسکرا پئے۔ فرمایا، جی ہاں، سݨدے ہیں۔ عرض کیتی، سوہݨا، میلاد سݨ تے تہاݙا فتویٰ کیا ہے، پرسنل اوپینین کیا ہے؟ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، مصر والے دا میلاد سݨ تے تساں راضی وی ہو یا کائنا؟ اور تے ݙیکھیں۔ نعرہ تکبیر، بھرپور توجہ، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حضرت علامہ مولانا جناب قبلہ سید محمد ناصر شاہ صاحب بخاری، حضرت قبلہ سید شاہ رخ شاہ صاحب بخاری، حضور قبلہ سید قیصر عباس شاہ صاحب بخاری، حضور قبلہ عزت مآب سید فخر الدین شاہ صاحب گیلانی، جناب محترم یاسر علی صاحب قریشی۔ توجہ میری طرف، میں ڳالھ مکا چھوڑی، میں ہک منٹ دی حاضری، میں عرض کراں کہ ضروری ہک ڳالھ عرض کراں۔ توجہ میری طرف، بیٹا، توجہ میری طرف رکھو۔ ہے سئیں، میلاد سݨدے تاں ہوسو، سرکار فرمائے سݨدے ہیں۔ سوہݨا، ول میلاد سݨ تے تہاݙی ذاتی کیفیت کیا ہے؟ ہݨ موبائل کڈھ، میں حوالہ پیا ݙینداں، کہیں اماں دا کھیر پیتا ہووے تے حوالے دا انکار کر ݙکھاوے۔ توجہ میری طرف رکھیں۔ جیڑھے ہوٹلیں تے ٻہہ تے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں کریندی ٻیٹھا، انہیں ہوٹلیں والے سڄݨیں تیکوں نہیں چھڑواوݨا، تیکوں چھڑواوݨے تے ایں جوان۔ توجہ میری طرف۔ سرکار فرمائے، من فرح بنا فرحنا بہ۔ امام صالحی لکھ، سبل الہدیٰ والرشاد دے وچ، 16 جلد دی کتاب ہے، لکھ کتاب دے وچ، جیڑھا ساکوں یاد کر تے خوش تھیوے، اساں اونکوں بھلیندے کائنی، اساں اونکوں یاد کر تے خوش تھی پاندے۔ تے اے میلاد دی محفل توں شاید عام محفل سمجھی ٻیٹھا ہوسیں۔ توں آہدا ہوسیں شاید نوجوان چھوہریں دی کھیݙ ہے۔ نہ، نہ، میلاد دی محفل، اے او عظیم محفل ہے۔ میلاد دی محفل، اے او حسین محفل ہے۔ اتھ امت مسکراندی ہے، اتھ نبوت مسکراندی ہے۔ بیٹا بس سیلفی بعد۔ جی ہاں، بسم اللہ، بسم اللہ۔ قرآن و حدیث دا ادب ضروری ہے سادات واسطے وی۔ آکھو ذرا سبحان اللہ۔ اپݨے امام صالح رحمۃ اللہ علیہ لکھدن، فرمایا جنت دے وچ جیڑھی کوثر نہر ہے نا، کوثر نہر حسنین دی نون وچوں نکلدی۔ تے water management in the day of قیامہ، جنت دے ٻاہروں جتنا پاݨی ہے،